نجيانا منهنجا وسيلا اسان جي عدالت ڪر اسان کي ججن جواب ڏنو آ اسان کي آرمي جواب ڏنو آ اسان کي پوليس جواب ڏنو آ او منهنجا وسيلا تون اسان جي مدد ڪر اسان کي تون جواب نه ڏجانء اسان جو جج به تون هين ڪورٽ به تون هين وڪيل به تون هين آرمي به تون هين فوج به تون هين او اسان جي عدالت ڪر او مان يتيم غريب هان او مون ٻه لک ڀريا آهن مان اٺ ڏينهن مس رهي آهيان او مان غريب پورهيت آهيان منهنجون نياڻيون رلي وينديون او اسان سڀني شاهڪارن جو تون انصاف ڪر وسيلا او ٻنهي جهانن جا وسيلا تون اسان جو انصاف ڪر او منهنجا الله توکي عين جون اکيون غيب جا ڪن هن او منهنجا مالڪ تو اسان کي هن زمين تي لاٿو آ تو اسان کي ماڻهن حڪومت جي حوالي ڇو ڪيو آ او منهنجا الله اسان مزوري ڪري ٿا کائون او اسان حڪومت کان جايون به نه گهريون اسان بنگلا به نه گهريا آهن اسان نوڪريون به نه گهريون اسان پوچا هڻي پراوا بوٽ صاف ڪري پنهنجي ٻچن ڏي کڻي ٿا اچون او اسان جو فيصلو ڪر اسان جي عدالت ڪر او هيء روئي درخواست تنهنجي دريٻار ۾ رکي آ او منهنجا الله تون ان قرآن پاڪ جي صدقي پنهنجي سچيء زبان جي صدقي پنهنجي نبي سائينء جي واسطي اسان جي درخواست پڙهه اسان جو فيصلو ڪر اسان کي ڏاڍن جي ظلم کان بچاء ظالمن جي ظلم کان بچاء قهارين جي قهر کان بچاء او مٺا وسيلا اسان کي ظلم کان بچاء او اسان وٽ قيامت جو ڏينهن آيو آ او جيئن امامن سان ڪيو هن ڪربلا ۾ او منهنجا الله اسان سان ڪربلا ۾ ڪيس ٿيا آهن او اسان جا ٻچا ڪيهون ٿا ڪن او اسان جا ٻچا بکن تي ويٺا آهن هن قرآن پاڪ جي صدقي منهنجا رب اسان کي تون سٺي ورندي ڏي او منهنجا الله تون ان ظالمن کي ٽار او اسان سان ظلم ڪيا اٿن، او اسان سان ڪيس ڪيا اٿن، منهنجا الله تون اسان کي ڪيسن کان بچاء، هن ظلمن کان بچاء، او مولا، او مولا هي ميدان ڪربلا جو اٿئي، او مولا، او مولا هي شهادتون پائيندئي غريب، او مولا هي غريب بچاء هن قرآن جي واسطي، او مولا حسين پنهنجي شهادت جي صدقي، او معصوم اصغر جي شهادت جي صدقي، او اسان غريبن کي بچاء، او مولا ڪربلا ڪئي آ ڏاڍن هتي ڪربلا ڪئي آ، او مولا ڏاڍن ڪربلا ڪئي آ، او مولا هن ڪربلا جي ميدان کان بچاء، مولا هن ڪربلا جي ميدان کان بچاء، انصاف ڏي، او مٺا وسيلا تون جج هئين، او مٺا وسيلا تون جج هئين، تون آرمي فوج هئين، تون پوليس هئين، تون حڪومت جو مالڪ هئين، ڇا ٿيندو آ عمران خان، ڇا ٿيندا آهن ڀٽا، ڇا ٿيندا آهن وزير، اڙي منهنجا مٺا وسيلا توکون سوا ڪجهه به ڪونهي ڪو، او منهنجا سهڻا سائين سڀني کي تو هلايو آ، او منهنجا الله هيء روئي زمين تنهنجي خلقيل آ، هيء زمين اسان جي امڙ آ، اسان کي امڙ ڏي تو پيدا ڪري اماڻيو آ، او منهنجا الله اسان ڪو ظالم امڙ جي هنج ٿا ڦرن، او منهنجا الله اسان ڪو ظالم امڙ جي هنج ٿا ڦرن. او منهنجا الله تون اسان تي ڇانو ڪر، او اسان تي ٻاجهه ڪر، اسان جي معصومن ٻچن کي بچاء.